ڊاڪٽر بشير احمد چيو ته محبت مان ڇا تو آ حاصل ڪيو محبت مان ڇا تو آ حاصل ڪيو اهو سوال مون کان هو جاهل ڪيو محبت سان ماڻهو ٿو ماڻهو ٿئي محبت سان هن کي مون قائل ڪيو ۽ قيامت ۾ عاشق جي لاء حڪم ٿيو وڃي هن کي جنت ۾ داخل ڪيو. نه تلوار جي وار کان مان ڊنس، نه تلوار جي وار کان مان ڊنس، نگاهن سان مون کي تو گهائل ڪيو. وڏو ڏوهه باسيم محبت ڪيم، وڏو ڏوهه باسيم محبت ڪيم، ٻه ٽي ڏوهه ٻيا به ڪي شامل ڪيو. ۽ لکين ڀال تنهنجا. لکين ڀال تنهنجا ڀلايون ڪيئي محبت تي تو شاد مائل ڪيو ۽ هاڻي ڇو ته هيٺ پنڊال ۾ باقي ٻه مقرر آهن ۽ چاهينداسين ته هڪڙي جهونگار ٿي وڃي ۽ استاد لياقت سمون پوئتي ويٺو آهي استاد بخاريء جو ڏاڍو هڪڙو سهڻو ڪلام اسان کي جهونگاري ٻڌائيندو آهي استاد کي گذارش آهي ته اچي. دم پيار ۾ يار ڪهڙو هڻان بس توکي بڻان. قيامت ۾ عاشق جي لاء حڪم ٿيو، وڃي هن کي جنت ۾ داخل ڪر.